Bonjour à vous tous, dans cette nouvelle vidéo spéciale production écrite, visitez un lieu. هذه وضعية إدماجية خاصة بالبروجي نيميرو 2 للسنة الخامسة ابتدائي. بعد هذا الفيديو نضمن لكم باللي راح تدوا العلامة الكاملة. ما راحش نعلمكم تحفظوا لي برودكسيون écrite، انما راح نعلم لكم طريقة باش تستعملوا لا بواط اوتي باش تخدموا لا برودكسيون écrite بطريقة صحيحة وتدوا العلامة الكاملة يا تلاميذ الكرام. دونك اليوم في هذه الفيديو نقراو الدرس، نديرو الطريقه تاع لا برودكسيون écrite، ابري نشوفو 3 برودكسيون écrite ديفيرونت. دونك راح نعطيكم 3 وضعيات ادماجيه مختلفه. الوغ تبعوا معايا، سي بارتي. برودكسيون écrite visiter un lieu، تعبير كتابي نحكو فيه على زياره مكان ما، متحف، معرض، متحف حيوانات، معرض لوحات فنية اكسيتيرا. دونك كاين نقاط اساسيه اللي لازم تكون مذكوره في الوضعيه الادماجيه اللي راح ندو عليها العلامه. دونك تبعوا معايا نقطه بنقطه وكيفيه دمجها في الوضعيه الادماجيه. السطر الاول راح يكون دائما فيه لا دات. دونك لا دات، دونك اون ايكري لا دات، بيان سور نخلو لا لينيا، نخلو هذاك البياض. ابري اون فا ايكريغ لا دات كيما مثلا ديمونش 5 فيفري. دونك نديرو تاريخ اليوم تاع الزياره، دونك ديمونش مثلا. دونك نديرو لا دات هي الحاجه الاولى. ابري نكتبو يعني على الساعه، départ en. Ici on va écrire l'heure de départ plus le moyen de transport. واش معناتها؟ نديرو ساعه الذهاب او ساعه الخروج من المنزل او ساعه الانطلاق. نقولوا à 8h, à 9h, à 7h30. Départ en. Après نديرو le moyen de transport. واش معناتها le moyen de transport؟ معناتها الطريقة أو الوسيلة النقل. نقولوا départ en bus, en voiture, en train, en tramway, en avion, en vélo, en taxi, etc., etc. À pied. Donc voilà. Donc السطر الاول قلنا نهضروا فيه على التاريخ، السطر الثاني نكتبوا الانطلاق. دونك نكتبوا على الساعه، départ en بواسطه لو موين دو ترونسبور، بوس، فواتور، ترام، تراموي، افيون، فيلو، لي نتوما تخيروا واحد من هادو. سي بون، تفهمنا على هادو الزوج. سي بون، حددنا التاريخ، حددنا الانطلاق. دوكا arriver à، ساعه الوصول. arriver à نكتبو ساعة الوصول، l'heure d'arrivée. وصلنا على العاشرة à 10h30. فوالا. او دوكا نحدو المكان. دوكا وين رحنا الزيارة، أين ذهبنا لهذا المكان، مكان الزيارة. نكتبو le lieu de la visite. نكتبو au musée. arriver à 10h au musée. ولا arriver à 9h aux ateliers des peintures. ولا arriver à 10h au musée des beaux-arts, etc. Donc هنا نحدو المكان، مكان اللي رحنا ليه زيارة. Très bien. Alors هذه concernant troisièmement. Donc quatrièmement نحدو سبب الزيارة. حنا رحنا لهذا المكان اللي هو مثلا المتحف لزيارة ماذا. Donc pour voir نقولو لرؤية أو لاستكشاف، pour découvrir لاستكشاف، أو pour visiter لزيارة، أو pour rencontrer للتعرف على. دونك نتعرفوا على واش، ولا نكتشفوا واش، ولا نشوفوا واش، ولا نزوروا واش. دونك نزوروا واحد من هادو أو أشياء أخرى. دونك pour voir مثلا les animaux، pour voir les tableaux اللوحات، pour voir les statues يعني التماثيل، pour voir la monnaie يعني العملة النقدية، pour voir les tenues يعني الألبسة، مثل الألبسة التقليدية les tenues، pour voir les peintures يعني اللوحات. دونك les enfants تبعوا معايا. قلنا الحاجة الأولى نشوفوا لا دات، نديروا لا دات، on va mentionner la date. ابخي نديرو ساعة الانطلاق مع وسيلة النقل départ en. ومن بعد
ساعة الوصول ومكان الذهاب. arriver à او نديرو مكان الوصول. après نديرو سبب الزيارة pour voir, pour découvrir, pour visiter, pour rencontrer les animaux, les statues, la monnaie, la tenue, les peintres. بعد ما ذكرنا سبب الذهاب، الآن بعد زيارة مختلف الأشياء أو مختلف الأماكن الموجودة في المتحف، شكون اللي عاوننا؟ دونك نكتبو à l'aide de أو à l'accompagne de، بمرافقة أو بمساعدة لو جيد، يعني لو جيد يعني المرشد، أو بمساعدة أبي مثلا، بمساعدة أستاذي أو أستاذتي mon maître ou bien ma maîtresse. d'accord. donc voilà toujours نزيدو هذه المعلومة، شكون اللي ساعدنا في هذه الزيارة. لحقنا لهنا، كي لحقنا لهنا سي بون كملنا الزيارة. مانتونون نروحو نفطرو، نكتبو ديجوني ديجوني معناتها أخذنا الفطور أو الغداء على الساعة، نكتبو à midi 30 ou bien à 13h يعني على الواحدة. نكتبو مكان اللي خدينا فيه الفطور أو الغداء تاعنا. باغ اكزومبل رحنا خدينا الفطور تاعنا في البحر نقولو à la plage، ولا رحنا لا ميزون نقولو à la maison، ولا خدينا الغداء تاعنا في البوس نكتبو au bus، ولا في الجاردن au jardin، ولا في الريستورون au restaurant، ولا في الغازون au gazon. دونك حسب مكان اللي تخيروه اللي خديتو فيه الغداء تاعكم. et à la fin كملنا الزيارة نديرو دوكا retour à la maison، الرجوع إلى البيت على الساعة الثانية أو على الساعة الثالثة. هذا نتوما تخيروا الوقت، نتوما اللي تخيروا الوقت. دونك كيما قلت لكم حاجة الأولى لا دات، ومن بعد وقت الخروج من المنزل ووسيلة النقل، بعدها الوقت الوصول مع مكان الزيارة، بعدها سبب الزيارة وشفتو في هذاك المكان، موراها شكون اللي عاونكم à l'aide de à la campagne de، بعدها نديرو واش كلينا او الوقت اللي كلينا فيه مع المكان اللي كلينا فيه. à la fin retour à la maison à l'heure. تبعوا معايا لي زيكزامبل وضعيات الادماجيه راح تفهموا très bien. alors تبعوا معايا. donc programme de la visite au musée national des beaux-arts. au musée national des beaux-arts نبداو toujours بلا date. samedi le 2 décembre à 7h30 départ en bus. à 7h30 départ en bus. arrivé وصلنا arrivé à 9h au musée national des beaux-arts. arrivé à 9h وصلنا على 9 مكان الوصول au musée national des beaux-arts. pour من أجل pour voir les beaux tableaux dans l'atelier des peintures، لرؤية اللوحات الجميلة في مكان الرسم. يعني pour voir les beaux tableaux dans l'atelier des peintures ou bien des peintres. ذكرنا مكان الزيارة وذكرنا مكان الزيارة وسبب الزيارة. الآن à 11h visite de la galerie des statues. à 11h visite de la galerie des statues. هنا ذكرنا المكان اللي زرنا la galerie des statues، زرنا التماثيل. donc visite de la galerie des statues. le guide nous accompagne dans la visite. رافقنا المرشد في الزيارة. à 11h30 على 11:30 rencontre du peintre، تعرفنا على الرسام. rencontre du peintre. à la fin واش نقولوا déjeuner à midi au jardin، فطرنا أو أخذنا الغداء في الحديقة. à 13h retour à la maison. donc voilà كيما فهمتكم وضعية إدماجية سهلة وبسيطة. جست تعودوا بالكلمات اللي عطاوهم لكم في لابواط أوتي. دونك فقط الكلمات اللي راني مسطر عليهم هذوك هما الكلمات اللي يتبدلوا، والكلمات اللي ما رانيش مسطر عليهم كيما هادو ما يتبدلوش، تقدروا تستعملوهم في اي وضعيه ادماجيه. فقط تعمروا الفراغات بالكلمات المفتاحيه اللي عطاوهم لكم في لابواط اوتي. نعاودوها ensemble.
Samedi le 2 septembre à 7h30, départ en bus. Arrivée à 9h au Musée national des beaux-arts pour voir les beaux tableaux dans l'atelier des peintres. À 11h, visite de la galerie des statues. Le guide nous accompagne dans la visite. À 11h30, rencontre du peintre. Déjeuner à midi au jardin. À 13h, retour à la maison. Très bien. خلونا نشوفوا المتحف سويا. Deuxième production écrite là راح نشوفوها في la vidéo تاع اليوم. Donc programme de la visite au musée des animaux. Au musée des animaux. في متحف الحيوانات. Donc نبدا toujours par la date كيما قلت لكم mercredi le 23 mai à 8h départ en train. هنا رحنا في train. Donc à 8h départ en train. Arrivé à 9h au musée des animaux. Arrivé à 9h au musée des animaux. Pour voir les différents animaux présents dans le musée. لمشاهدة مختلف الحيوانات المعروضة في المتحف. Pour voir les différents animaux présents dans le musée. À 10h, على العاشرة, visite de l'hibou, la girafe et le tigre. على العاشرة, زرنا أو رأينا le hibou, يعني البومة, la girafe, الزرافة et le tigre هو النمر. Donc l'hibou, la girafe et le tigre. Très bien. À 10h30, passez voir les statues des ours et des éléphants et les différentes fourrures des animaux. Donc voilà. Donc على العاشرة والنصف ذهبنا لرؤية les statues يعني تماثيل, les ours يعني الدببة أو الدب, l'éléphant يعني الفيل et les différentes fourrures des animaux. Les fourrures les enfants, je m'attends les fourrures يعني الفرو, رأينا الفرو. Donc à 11h, découvrir la squelette de dinosaure. اكتشفنا أو رأينا واكتشفنا la squelette يعني الهيكل العظمي لحيوان الديناصور القديم à l'aide de guide بمساعدة المرشد à l'aide de guide. Donc déjeuner à 12h30 au restaurant. أخذنا الفطور أو الغداء في المطعم au restaurant. À 13h30 على الواحدة والنصف retour à la maison. نقراوه rapidement les enfants. Donc mercredi 23 mai à 8h départ en train. Arrivé à 9h au musée des animaux pour voir les différents animaux présents dans le musée. À 10h visite de l'hibou, de girafes et de tigres. À 10h30 passer pour voir les statues et les ours et les éléphants. Les ours et des éléphants et les différentes fourrures des animaux. À 11h, découvrir la squelette de dinosaures à l'aide de guides. Déjeuner à 12h30 au restaurant. À 13h30, retour à la maison. Très bien. خلونا نتعرفوا على متحف الحيوانات. Je vous ai préparé les enfants une troisième production écrite واللي هي au musée de Moudjahid à Betna.
في زيارة متحف المجاهد في ولاية باتنا. دونك تبعوا معايا واش تقول لا برودكسيون اكريت نفس الطريقة نفس البروغرام توجور نبدلوا برك الكلمات المفتاحية الخاصة بذلك المكان فقط اما طريقة او البروغرام يقعد نفسه. دونك تبعوا لا دات نبداو بلا دات mardi le 5 juillet à 8h départ en taxi. هنا أخذنا وسيلة نقل اللي هي taxi. Arrivé à 9h30 au musée le Moudjahid à Batna. مكان زيارة هو متحف المجاهد في ولاية باتنا. pour لمشاهدة أو من أجل pour voir les armes de la guerre algérienne لمشاهدة السلاح الحربي للحرب الجزائرية. À 10h, visite les tableaux des Moudjahidines et leurs anciennes tenues. على 10 زرنا اللوحات أو الصور المعروضة للمجاهدين وملابسهم القديمة. À 11h, voir les armes, les statues et l'ancienne monnaie algérienne. على 11 رأينا الأسلحة أو السلاح الحربي les statues تماثيل المجاهدين والعملات الجزائرية القديمة les anciennes l'ancienne monnaie algérienne. À 11h30, découvrir l'histoire de l'Algérie par les livres et les journaux historiques à l'aide de guides. وش معناتها؟ على 11:30 اكتشفنا تاريخ الجزائر par des livres عبر الكتب والجرائد التاريخية القديمة بمساعدة المرشد. À 12h30 déjeuner à 12h30 au gazon. في الغازون قعدنا كلينا الغداء تاعنا على 12:30. À 14h على الساعة 2 زوالا retour à la maison. نعاودوه ensemble les enfants. Mardi le 5 juillet à 8h départ en taxi. Arrivé à 9h30 au musée Le Moudjahid à Batna pour voir les armes de la guerre algérienne. À 10h, visite les tableaux des Moudjahidines et leurs anciennes tenues. À 11h, voir les armes, les statues et l'ancienne monnaie algérienne. À 11h30, découvrir l'histoire de l'Algérie par des livres et des journaux historiques à l'aide de guides. Déjeuner à 12h30 au gazon. À 14h, retour à la maison. avec cela نكونوا لحقنا لنهاية هاد لا فيديو. نتمنى تكون عجبتكم وتكون فادتكم في 3 وضعيات اللي قدمناهم لنهار اليوم. راح نخليكم مع صور لمتحف المجاهد. au revoir les enfants, à très bientôt.